الحمد لله، الحمد لله نحمده، والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله عز وجل: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. منی واجہ برات و عزیزاں، اللہ رب العالمین، مالک، احکم الحاکمین، پاکیں پروردگار، وتی بندہانی واسطہ لوٹیت کہ لہتے زمانگ اللہ تعالی افضل قرار داں چہ لہتے زمانگ۔ ہمے پیما لہتے روچ اللہ تعالی افضل قرار داتا چہ ایدگہ روچاں۔ جمعہ روچ اللہ نبی فرمائنت کہ آ شرتر روچیں دنیا تہا اسبوع لحاظا، یعنی ہفتگانی توکا۔ ہمے پیما شپانی توکا لیلۃ القدر، ماہانی توکا رمضان المبارک، جاگہانی توکا مکہ و مدینہ۔ تو اللہ جل جلالہ، اللہ تعالی اے زمانگاں لہتیا فضیلت دا۔ ہمے ڈولا اللہ قرآن مجید آیاتانی تہا، سورتانی تہا اللہ تعالی بعضیں سورت افضل قرار داتا چہ بعضیں۔ اے چیا برات و عزیزاں، تاکہ ما شما ایشاں چہ زیادہ زیادہ فائدہ چست بکنیں اور ایشاں غنیمت بسمجھیں۔ یکے کہ پیسر عمل سستی بیتا تو اے ماہ تہا یا اے روچانی تہا آ گیشا چہ گیش اللہ نزدیکا برو، اللہ قربت حاصل بکن، اللہ بندگی و عبادت بکن۔ تو ہمے روچانی تہا اے روچ کہ پیداگا انشاءاللہ اے ذی الحجہ نوک کہ شروع بی، اے دہیں روچ حج ماہ، اے عظیمیں روچاں، اے بلاہیں افضل تریں روچانی تہا مزنیں روچاں۔ شن بارہ قرآن مجید تہا اللہ تعالی سورہ فجر ہمیں آیات ابتدائی من ون، والفجر وليال عشر۔ اللہ تعالی قسم ہوا کہ فجر منا قسم ہے، اور ہمیں پیما لیال عشر، دہیں شپانی، یعنی دہیں شپ کجام؟ ابن عباس رضی اللہ عنہما اور ایدگہ صحابہ کرام اوشاں اے دہیں شپ یعنی اے دہیں روچ، ذی الحجہ حج اے دہیں روچ اللہ تعالی شان قسم آوا۔ اور مقصد ہمشی قسم ہے کہ مئے دلانی تہا اشانی اہمیت زیادہ بہ بی، تاکہ ما اشانی قدرہ زیادہ بکنیں۔ چم واسطہ اللہ تعالی اشی قسم وارتا، اشارہ ہمیں نیمگا۔ اور ہمیں پیما برات و عزیزاں، احادیثانی تہا ہم بعض فضیلت اشانی اتکا۔ اور دگہ جاگہے ہم قرآن مجید اللہ تعالی فرمائنے کہ تاکہ شما اللہ ذکرہ بکنے ایام معلومات، ایام معلومات، آ معلومیں روچاں لہتے۔ اشی تفسیرہ ہوں صحابہ کرام ہمیں چیزا گوشن کہ اشی چہ مراد اے دہیں روچاں، تاکہ شما زیادہ اللہ نامہ بگرے تو اللہ تکبیرہ بکنے۔ بعض حدیث ہستاں نبی صلی اللہ علیہ وسلم چاہنے توکا، اے حدیث عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ہے، یا صحیح بخاری وغیرہ حدیثاں توکا ہستے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما من ایام العمل الصالح فیہن، کہ دگہ ہچ دنیا روچ نیستے کہ آ روچانی تہا عمل کنگ آ اے روچانی عملا چہ افضل تر بی۔ یعنی اے روچ کہ دہیں روچ کہ استاں، اے روچانی تہا عمل اور عمل صالح، عمل صالح چہ اے مطلقیں، ہچ نیتکا کہ یک خاصیں عمل نہ، بلکہ عمل صالح ہر چی کہ استاں، نماز، نماز زیادہ زیادہ اے روچانی توکا نوافل مردم بوانے، فرض و ہستاں، سنتاں وتیگا اہتمام بداں۔ ہمے پیما شپانی نماز، تہجد نماز، قیام اللیل گوشنتے، اشیا زیادہ زیادہ بوانے۔ نماز ہرچی کہ ہستاں، اشانی اہتمام زیادہ بکن۔ پرچی؟ پرچی اے روچانی تہا نماز، عبادت یا ہرچ عبادتے ہا، آ ایدگہ روچاں درستاں چہ افضل تریں، درستیں روچاں چہ۔ ہمے پیما صدقہ و خیرات ہیں، ہمے پیما روچگ ہیں، ہمے پیما قرآن مجید تلاوت ہیں، مات پتانی گوما نیکی کنگ، مخلوق گوما احسان کنگ، اخلاق پیشہ، ادرو عمل صالح۔ تو ای عمل صالح اللہ نبی فرمائیں، ای دہیں روچانی توکا اے افضل تر انت، دگہ اشانی مٹ نہیں، دگہ روچ اچھے کہ عمل صالح آ اے ڈولا اجر و ثواب ببا۔ تو اے بلاہیں فضیلت ہے۔ صحابہ کرام یکے جست کو، اللہ رسول، ولا الجہاد فی سبیل اللہ؟ اللہ رسول، جہاد ہم اشی برابر نہیں؟ یعنی جہاد عمل، چدا چہ معلوم بی صحابہ دلا جہاد بلاہیں قدر است۔ چمو واسطہ ایدگہ عملانی جست نہ کو، جہاد جست کو۔ پرچہ جہاد توکا بلاہیں انسان وتی جندے نفس کہ انسان وتا ساہ درستا چہ دوست ترے، آئی بار تو اللہ نام قربان کا وتر کوشارینی۔ تو معنی اشی کہ بلاہیں عمل سکے۔ چمو واسطہ یہ اول خون کپی اللہ تعالی درستیں گناہ معاف کا۔ تو صحابہ جست کو، اللہ رسول، گڑا جہاد ہم اے برابر نیتے؟ یعنی یکے اگاں جہاد کنگا اے دگہ روچا اور یکے جہاد نہ کنگے بلے نیکی عمل کنگا ایں، تو اے آئی برابر کہ نہیں؟ اللہ نبی فرمائیں، ولا الجہاد فی سبیل اللہ، حتیٰ کہ جہاد ہم کہ بلاہیں عبادت اور بلاہیں فضیلت، بلاہیں اجر ہا، ہر قدم آئی اجر و ثواب رسی، بلے آ ہم اے ٹیمبا اور اے دورانا، اے عملانی، اے دورانا تو کنے، اے دہیں روچاں شن برابر نیت، یعنی افضل تر۔ الا نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم، ہما شخص کہ آ جہاد در کہتے ہیں اور پدا شہید بی، شہادت بلاہیں رتبہ اے۔ اے شہادت کہ ایشی رسید، اے شخص افضل تریں چہ اے مردمے نیکیں عملانی کنگا جی۔ آئی عمل بہتر ہے، پرچہ شہادت رسے۔ وگرنہ عام جہاد کہ تو روے و پدا کائے واپس جہاد توکا، اودا گاٹ دارے، اودا ہرچی کہ ہستاں احکامات جہاد آن سر عمل کنے، تو اے جہاد چہ عام جاگہ، عام ٹیمبا، اے ٹیمبے عمل ہنگا افضل ترے۔ تو چدا چہ معلوم ہے برات و عزیزاں، اے یک بلاہیں عمل ہے۔ چمو واسطہ علماء کرام، سلف صالحین آئیں قول ہستیں۔ علامہ ابن تیمیہ رحمۃ اللہ علیہ اور اے دورہ شیخ ابن عثیمین رحمۃ اللہ علیہ فرمائنی کہ اے دہیں روچ، اے رمضان آخری دہیں روچ ہنگا افضل ترا۔ یعنی اے قدر ہے، شانی قدر و قیمت اے اندازہ زیادہ ہے۔ بلے ما بعض مردم غافل ہیں چہ اے روچاں۔ نیک عملانی تہا سستی، ہما ڈولا زندگی معمول گوازینتا چطورا، ہما ڈولا وتی زندگی گوازین۔ اور لہتے نعوذ باللہ گناہ توکا گوازینتے۔ تو وقتی کہ ثواب اے دوران گیشترے، ہمے پیما گناہ ہم، آ ہم گیشترے۔ گناہ چہ مردم ببچی، خاصتاً اے ماہ محرم ہے، اے یعنی حرمت والا اے ماہ۔ تو اللہ نے، علماء گوشن کہ اے روچ چہ رمضان آخری روچ ہنگا افضل تر۔ نبازی گوشی کہ اود لیلۃ القدر ہستے، چون افضل تر با؟ اے روچ گپیں، اے روچ دہیں آ روچاں چہ افضل تر، بلے شپ نہ۔ شپ آ رمضان المبارک افضل تر، پرچی کہ اودا لیلۃ القدر عظیم شپ کہ ہستے، آ ہستے۔ تو چدا چہ معلوم بی علماء نے گپا کہ شپ بلاہیں قدر و قیمت ہا اللہ رب العالمین کرا۔ تو عملانی توکا انچو میں عرض کو، نیکی باز، یعنی عبادت ہرچی کہ ہستاں، نیکی ہرچی کہ ہستاں، اے دوران ثواب تراں، چاہے نماز ہیں، صدقہ ہیں، خیرات ہیں، صدقہ و خیرات عظیم فضیلت ہے۔ اللہ نبی فرمائیں، ما نقص مال من صدقہ، ما نقص صدقۃ من مال، کہ صدقہ انسان مالا چہ کمی نیاری، ای خیر و برکت مان بی، اللہ تعالی ای زیادہ کم اور اللہ رب العالمین ای بڑھائینی۔ تو صدقہ، اللہ نبی فرمائیں کہ انسان قیامت روچا ہمیں صدقہ وتی ساہگ چیرا بی، صدقہ ساہگ چیرا بی۔ صدقہ وجہ چہ اللہ تعالی بعض مصائبہ مصیبتاں ہم کہ آئیگی آہاں دیر کا اور یا کہ ہستا آہاں دیر کا۔ تو صدقہ بلائیں فضیلت ہے اور ای دورانا زیادہ فضیلت ہے۔ ہمیں پیما نفلی نماز عبادت، ہمیں پیما قرآن مجید تلاوت، ہمیں پیما دگہ یک حکم ہستے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، فاکثروا فیہن من التکبیر والتہلیل، کہ ای دورانا وقتی کہ نوک پر بی، ای دورانا مارا شما زیادہ دی یک عظیم عبادت آئیں، اللہ ذکر تکبیرات، تکبیرات عید آہاں گوشے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ ای تکبیرات عید وقتی کہ نوک پر بی، چمدا چہ تکبیر اشی شروع باں، تانکہ آخری ایام تشریق، یعنی 13 عصرہ، تانکہ ای تکبیرات ہستاں۔ تو ای تکبیرات زیادہ بگوشے، اللہ نبی فرمائے، فاکثروا، زیادہ بگوشے۔ یعنی ہر ٹیما مطلق تکبیرات شوشاں۔ ہر ٹیم بازار آئے، وتی کار آئے، دکان آئے، روگ آئے، گاڑی تہا، مسافریت آئے، لوگ تہا آئے، تکبیرات زیادہ زیادہ اے روچا مردم بگوشی، اللہ ناما بلند بکن۔ پرچی کہ اللہ نبی فرمائے، فاکثروا، زیادہ زیادہ تکبیرات اے دورانا بگوشے۔ تو اے ذی الحجہ دگہ یک حکمے ہستے، آ ہما مردمانی واسطہ ہیں کہ آ قربانی کنن۔ قربانی واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا دخل عشر الاواخر یا عشر من ذی الحجہ، وقتی کہ ذی الحجہ نوک پر بی، گڑا آ کہ قربانی ارادہ ہستے، آیا قربانی ہا اور قربانی ارادہ کتا، تو آ وتی ناکنا، وتی میدان شان صفائی یلا بکن۔ شان صفائی آ یلا بکن۔ اے عبادت ہے۔ تو اے دگہ ٹیما وتی ناخنان چنگ عبادت ہے، صفائی کنگ، بلے اے دہیں روچا نہ چنگ عبادت ہے، ثواب ہے۔ پرچی دین اتباع نام ہے، دین اللہ رسول اتباع نام ہے۔ دین عقل نام نہیں، اگرچہ عقل خلاف نہیں، بلے عقل نام نہیں۔ یکی گوشی منی عقل نیت اے چون؟ گوشی ہچ صفائی مکن تاکہ قربانیاں کنے۔ تو حالانکہ صفائی حکم باز ہستے، بلے چونکہ ادا دین ہمیشہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، وقتی کہ داخل بی، یعنی ذی الحجہ نوک پر بیت، تاکہ قربانی نہ کتا، وتی جسم میدان صفا مکان اور ہمیں پیما ناخنا وغیرہ شاں مچن۔ اے تر اجر و ثواب رسی چی۔ تانکہ قربانی کنے گڑا آنی صفائی بکن۔ تو اے حکم خاصیں پا قربانی کنوکن واسطہ۔ آ کہ قربانی نہ کن، آئی سرا اے حکم نہیں۔ یا ہما کہ قربانی آیا آ ہمیں لوگ توکا سربراہ یہ کنگا، اے دگرانی سرا نہیں۔ مثلاً پت ایں اگاں قربانی کن، آئی چک آئی توکا گون انگو، آئی جنین آئی توکا گون انگو لوگ تہا، تو اے حکم صرف پت سرا کہتے۔ اچھا، قربانی کنو ہمائی نام ہے، ہما قربانی کنگا ہے۔ تو اے آئی واسطہ ہے، اے دگرانی واسطہ نہیں۔ اگاں یک براتے قربانی کن، یک کستریں برات چیرا انگو، تو اجر ثواب آہاں ہور کنگو، اجر ثواب آہاں رسی۔ بلے اے حکم صرف ہما مردم واسطہ ہیں کہ آ قربانی ارادہ ہے اور قربانی ہمائی ہے کہ بس۔ اگر جنیں آدم قربانی کرنا لوٹی، آئی ہم ہمیں ڈولا، آئی ہم ہمیں ڈولا ہیں۔ تو اے چیزیں احکامات ذی الحجہ اور اے دہیں روچانی۔ اللہ رب العالمین دعا ہے کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔